Il est quoi? Il arrive. Youhou. المشاهدين حنا اليوم كنا دايرين غاديين القنيطة. حتى شعي فيا ضرت ليا في الخوا وقلت لهم غنمشيو القنيطة. وداد هيد مبالاك سعيد سليمة. ايوا و لالا سيسي قالت لك سيدي بغات تركب في لوطخا دارت لنا الطرنان اللي حنا غادي نركبو على لوطخا. يوهو دابا هي كتشوفو في معمرة ركبت في الطرنان. ايوا كتشوفوا في دوك اللي كتفرج فيهم القنوات الفرنسيه اللي كتفرج فيهم كتشوفهم راكبين في التران وداك الشيء وما عمرها ركبت فيه. ديما كنمشيو غير بالطوموبيل فين ما كنسافروا ولا كنمشيو شي بلاصه. زوي اي على تخبيس او كوبا على تخكم زنا عليكم اي غير تخبيس او كوبا على تخا. دابا ما عمرها ايوا قلنا الحق ولا الامنيه ديالها. حنا حتى وصلنا لصلا عاد انا وعادين قلنا ما نخليوش داك الحماس ديالها يضيع غنحطوا الطوموبيل نشوفوا نحطوها في شي باركينغ هنايا في لاكا وغنكملوا في التران على وعدنا وسعدنا. واخا في الليل انا عارفه غنتكرفصوا حيت التران ما نعرفوش التوقيت ديالو بالضبط يقدر يكون التران معطل. منين تقولي دابا تشوف دابا منين ندخلوا نشوفوا وقتاش غيكون التران بالليل اللي غنرجعوا فيه ان شاء الله باش كومسا نكونوا حاسبين الوقت اللي غنكونوا فيه في لاكا تما في قنيطره. ما عندنا ما نديرو. لالا حبي بغات لو تخان ياك؟ وي جوتيم جوتيم ماسيغي جوتيم ماسيغي اي بابا اون دي كوا؟ جوتيم مون امور جوتيم مون امور ميرسي مون امور. حيد يدك حيد يدك ميرسي مون امور لابخوز شحال خضر؟ وماشي اللي ضايع سي لابخوز واش على صاحبي؟ ولا اله الا الله واش انا تنقول لك شحال؟ راه شفت اللي ضايع سي لابخوز وهذاك راه كرهت راجع الله سيلا بقاسيس مدام. يلا وهرتو معنا نشوفو هاد التجربة ديالها ديال الطخان كيفاش غيكون الرياكسيون ديالها. إيوا حنا غاديين. أسيليا تباليو كاين يطخا ألو طخان يبا بيلي يسوي سي يبا بيلي غالي داكو. يلا بس صافي صافي ما تنعتيش الناس فرحانة غدا الكيني تخاف لو تخاف هاتي فرحتها مع عطيها الحد. يلا سير سير قلت لك جبال يا كيني تخاف لو تخاف. سير يلا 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 فرحانة. يلا شتي باباك شتي باباك بصي ليا شوفي فرحتها. شنو درتي سيليا؟ اجي من هنا من هنا يلا سير يلا سير يلا سير يلا سير يلا لا تجيب لا تجيب لا تسيليا ستوب. يلا شكرا واخا شكرا. يلا سيليا درت لنا فضيحة. سيليا اسيليا صافي تهنيتي عمري ما شفتي حد تيحط الطوموبيل تو ويمشي في التراب توقعت ليا مع سيسي غادي يحدي شي غرض نوض حطو الطوموبيل يديوني في التراب شفت شحال قص جسمي اوغز قلت لك جسمي اوغز Le train ne veut pas partir qui est à l'autre. Le train qui veut pas partir qui est à l'autre. Il veut pas partir à l'autre. D'accord. Il est disparu. Il est disparu.
disparaît. Où il disparaît? La voiture, tu peux mettre? Oui. Mais les enfants, ils ne veulent pas prendre la voiture. Il y en a pas, il va. Non, dans le trottoir. Dans le train. Regarde. C'est la baie ici. D'accord. C'est pour ça qu'on va arriver tout de suite le train. Pourquoi on ne l'a pas rappelé comme ça? Ça. On l'a pas rappelé comme ça. C'est sa soeur qui est tombée de la grand-père. Oui. Et va arrêter. On ne dit pas la grand-père, on dit le grand-père. Le grand-père. Et fait, il va arriver de suite le train de faire comme ça. D'accord. Tu es heureuse? Oui. Elle est belle. Oui. Elle est gentille. Et papa et maman, elle est belle. Non, papa, elle est beau. Mais c'est la maîtresse qui a des qui est beau. Mais c'est pour les filles ici. Non. Non, ici c'est pour les filles, ici c'est pour les garçons. Non. Il a voulu dire papa que c'est. Mais pourquoi elle va assez ici? C'est pour les garçons. Quoi? Il fait comment? Il fait comment? J'ai واحد لحتي كي هنايا قلت لك جبت بالي كوم لوي افيكا فابري لازتك صا سي لي زوف صا لي ميشون لا لي بو لي بيسون سي لا فيكا alors on fait pas comme ça d'accord c'est roga c'est lui qui a fait comme ça oui allez mets dans la poubelle mais pourquoi on va pas mettre ici non c'est interdit. Pourquoi c'est interdit? Mais pourquoi? Ça fait la hédite. Quoi? Il est quoi? Il arrive. Regarde. Youhou! قالك البلاصه القدام 27 وانا مكتوبه 25 يعني القدام شد مزيان سيليا ماشي داك الشده ديال والو يلا سيري سيري سيليا سيري ليلى وي ليلى يا بوكور عادي شد مزيان هادي 25 جري وجري وجري جري يا صاحبي يلا سيري ماما سير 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 ستة وعشرين سيروا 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 جري جري طلعوا من هنا وقت سير سير يلا طلعي يلا طلعي سيليا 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 ستوب ستوب ماما Sí, sí.
شدها مزيان ما تطلقش. سيسي une minute d'arrêt. Les voyageurs à destination de City Slimane, City Krasnoun, Meknes, Kader, Meknes, Chez. Si la dame. Et où sont les canettes? Alhamdulillah, wa shukrulillah. C'est interdit. Oui, bravo Sissi. Bravo, bnti Afab, les interdits. Oui, c'est pour le train. Une petite alpha blé interdit. Bravo. Bravo, ma chérie. Cilia. Regarde ici, Cilia, Cilia. Bye bye. Sissi. Eh ben papa. أول مرة في حياتنا غنركب في طاكسي ديال القنيطرة بسبب سيليا. بسبب سيليا خلينا الطوموبيل وجاي ركبنا في التران والطاكسي وكلشي. سي با لا فواتور دو نو ياك بسببك. السلام عليكم. هانت اول مره في الطاكسي صافي. السلام عليكم. كاين اللي محبوب وصلنا للخبازه. كاينين الناس قالك غير ما كاينش البشر. سيتسيل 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 سيتسيل